سنڈو جنم جسم شکل ما یاکی، بجیت تھونس اجر رسالت، اجر رسالت دیگن۔ ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ خالق کائنات سے ران، اے حبیب، تُس را، انے امتے جو اجر رسالت نے لکھموس، نے بشموس، الا اگر اجر رسالت سوچے بشموس تو قربا ساج مئی، رشتہ دار ساج مئی، اہل بیت ساج مودت چھپیا گیا۔ مودت یہ کران، مودت انے کہ ہیر کے محبت کن ایسے اظہار تو کنو مودت۔ ہیر محبت کن بیٹھو، لیکن اظہار نہ دیا تو ایسے محبت ہی۔ ہر جگہ ہیر مجا اہل بیت ساج محبت ہے، ہر ایک دعوے دار، لیکن خدا سے لکھو، دیکھ لکھے ہونا سوچو، اجر رسالت میں مودت لکھے ہون، یعنی کہ ہی مجا تھئی محبت کن ایسے اظہار دے اہل بیت، یہ کہ ذکر مجا ہوئی، یاد اہل بیت تے، رنو محفل مجا ہوئی تو انے مودت ہے۔ انے اجر رسالت چھوٹانا دا۔ اگے مجلس مجا، آیت اللہ مصباح یزدی صاحب تران کی مجلس مجا اکثر علماء اس مجلس برکات چلا دینا۔ مجلس مجا بہت واجبات ادا دے۔ اس کا آیت اللہ عبدالکریم حائری بہترین جو ہونا، جیران ٹھیک ہن عزاداری مستحب ہن۔ تمام مجتہدین فتویٰ ہن، عزاداری ماتم ڈوئے مستحب ہن۔ تینا وقت کو سو مجلس نہ وہ یکوٹ کوٹر صحیح بیٹھو تو کو سے ایسے کھجرو دوش۔ یہ کھجرا ہے، مستحب ختم۔ واجب ترک تو دے رہا کہ واجب ترک تو گناہ نکلا دے رہا۔ مستحب ہن، مستحب میں کہتے کہ مذمت نہیں۔ ثواب ہن، بس کو جو کوز رکھ تو ہوا تو کوز رکھ نہ تو نہ ہوا تو۔ انہوں جیگران انہوں مجتہد سے عبدالکریم حائری مؤسس حوزہ علمیہ قم سے جیگران ران ٹھیک ہن عزاداری مستحب ہن، لیکن انے عزاداری ذریعہ ہزار واجبات ادا بینا۔ انے عزاداری شکل مجا ہزار واجبات ادا بینا۔ خود جگہ کیا واجبات میں افضل ترین واجب امر بالمعروف انے سے ادا بینا۔ نہی از منکر انے سے ادا بینا۔ تولا اہل بیت سے محبت ہے کہ فروزین جو انہوں نے عزاداری شکل میں ادا۔ تبرا دشمن اہل بیت جو بیزاری اعلان انے مجلس شکل میں ادا۔ آن وہ تو لیل بھائی یزیدیت مردہ باد ہن، آن وہ تو لیل بھائی حسینیت زندہ باد ہن دے رہے۔ چپ نہ نہیں، انے تولا تبرا کونو میں، انے عزاداری، انے عظیم واجبات کونو ادا میں، انے عزاداری شکل میں۔ ٹھیک ہے، عزاداری ذاتاً مستحب ہن، لیکن انے عزاداری مجا صحیح واجبات ادا میں، بد واجبات۔ خود اجر رسالت، انے کہ انہیں عظیم ترین واجب، تو ہے کہ جگہ جانے ما اگر اجرت نہ دے، پڑھانا جو والا کہ نہ تن استعمال نہ پیسے تو کوئی رکھ نہ دیے، تو کیا نماز پڑھے تو نماز مفت بار پڑھے۔ ایک جانے ما تک تو ایک دین کے پیغمبر خدای زحمت و جنت روشن دن ایسے ہی تو اجر اجرت نہ دے دیا تو اے نماز اے عبادت تو قبول ہے نا۔ اجر رسالت ادا کیا تو قبول۔ بس، انے اے عظیم عبادت۔ تو آئے مصباح یزدی صاحب جملہ انہوں نے تو روزے گران۔ ہمیشہ علماء اس عزاداری برکات جگہ دینا، لیکن ان جگہ نہ دینا کہ عزاداری وجہ کیاک مصیبتی، کیاک پریشانی، کیاک بلائی ٹلا وینے سے جگہ نہ دینا۔ اور جگہ بہت بڑھ رہی۔ ایاک برکات ودے باوجود ایک منٹ بس مثبت ایک جگہ تو منفی ایک جگہ تو۔ بڑا بڑا بلائی کے ہن اے دفع وینا۔ خدا انے قوم اچ بلا وی اوپر، لیکن اہل بیت ذکر میں اگٹی بوئی، ایک صلوات اگری اوپر میں آئی بلا اتنا۔ ایک ابو مجا بھائی محمد صاحب بیٹھے تو زلزلہ ہی دور بھی جنن۔ تباہی ایک اوپر سے ایک برباد بوکس، ایک فنا بوکس، ایک پورا لانگ میں اے نو چلا نہیں ملتے۔ اور وہ بھی امکان کرو۔ اش بھی گھٹ بھی ردان، مومنین گھٹ بھی تو سوچ خیال رہتا۔ انسی وجہ ہے، مرحومین جو بلائے لائن بنن، ایسے مرحومین جو زندہ ہی نہیں تو بات ہے۔ انے یا اللہ، یا محمد، آن وئی، یا رسول اللہ، یا حسین کے تھوڑے۔ انسی وجہ ہے، بہت بڑا بلائے لائن بنن۔ بڑا بڑا بیماری ہے، بڑا بڑا وبا ہے۔ اے علاج ذریعہ اسلام بو کے امکان نش، اے حسین یاد ذریعہ اسلام۔ تو اج بہت خوش قسمت ہے، خداوند عالم سے ایک واری نے محرم ہے، انے دے دیا تو نصیب تو۔ بہت سال پر سال ایسے، بہت تمنا چھپی ہے، محرم ہوئے ہوئے، مجلس ہوئے ہوئے، لیکن اینو نصیب نہیں۔ اج سو میں گری گیا۔ اج اصل دوبارہ خدا نے توفیق ہے تو حسین نو مجھ بھائی گڑی بو۔ عجیب عبادت ہے کہ حسین مجلس آسان نہیں۔ ایک بہت مجلس جگہ دیا، ابتدائی مجلس میں جا مقدمہ تھا۔ امام جعفر صادق علیہ السلام ایک صحابی کو تو اے زمانہ میں جا ادے میں موبائل نہ سے۔ صلی علی محمد و آل محمد۔ تو اے وقت کیلنڈر نہ سے، موبائل نہ سے، لیل نہ بیش۔ اج دیکھ جیسا، لوٹا دیکھ جیسا، لیل نہ بیش۔ اج مطلب کہ آج بے سے باوجود تاریخ لیل نہ بیش۔ 24 گھنٹہ موبائل اج لکھی تو ہندو کا، اج دیکھ جیسا، رات میں بجے۔ ایکسیڈنٹ کے وجہ محرم کرے شروع بھئی دے۔ تو لیل نہ بھئی۔ پہلے زمانہ نے لیل نہ بھئی۔ امام ایک صحابی، رسول خاص صحابی، کھے عبادت کے مشہور ہونا، کھے ذکر کے مشہور۔ صحابی کو ہنو، رات ستو، نماز کے ستو، صبح نماز مسجد میں جاؤ تو۔ مسجد میں اندازہ تو ہے شب قدر ہوتے، لیل بھی لگے۔ افسوس تو، امام صحابی ہن، با معرفت صحابی ہن۔ کوئی افسوس تو کہ اش ما جو شب قدر ضائع ہوتے۔ شب قدر درک تو بالو۔ شب قدر جی معمولی رات ایک نوش، خداوند عالم تانے رات عظمت جگہ قرآن میں آتے۔ پورا ایک سورہ نازل تو نے رات عظمت بیان تو جا۔ یہ رات عظمت جگہ تو جنان، تنزل الملائکۃ والروح فیہا۔ ملائکہ اور روح انے رات نازل بن۔ انے ملائکہ، انے رات اے جن کی سو سیوم بن نوش۔ سئی طاقت و توانائی نوش سو شب قدر سے۔ وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر درک تو بعد سو جیک رات کی نیک جیک عظمت رات نوش سو سیوم بن۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ شب قدر راتی 1000 مہینوں جو افضل ہندے۔ 1000 مہینے کیا کرن؟ 1000 مہینے کیا؟ 83 سال ہی۔ 83 سال عبادت تو ایک طرف، انے راتی عبادت تو ایک طرف ہندے۔ انے راتی کے ہنے روز غفلت میں جا رہو، نیر میں جا رہو، با معرفت صحابی، امام صحابی۔ افسوس تو۔ تے امام علیہ السلام کی خدمت میں جا بھی ہے۔ چھٹا امام کی خدمت میں ہے۔ افسوس ہے، مولا من لیل نے بھی اش شب قدر ما درک تو بالو، شب قدر برکات حاصل تو بالو محروم نگش۔ افسوس تو مجھے کم ہے۔ تو امام علیہ السلام کو تو غور سے کہ نہیں ہے۔ شب قدر تو درک تھی گنو، شب قدر ثواب حاصل تھی گنو۔ حیران میں مولا، راتی اے عظیم راتی نشن۔ آیا کہ 83 سال و عبادت برابر راتی نماز سے سترو، یہ کہ درک نہیں گنو۔ یہ کہ عمل کیسے ہوئے مٹ، شب قدر ثواب بھائی تو تیرا۔ تو امام علیہ السلام فرمان، ٹھیک ہے، تو راتی نماز سے سترو۔ راتی جیکی بات لگ نہیں، تو آرام والا سترو، ٹھیک ہے، لیکن راتی نصف بگڑ نہیں، نیر گئے، نیر گئے تو یہ کیا؟ تو جائی گئے وہی پی اس۔ وہی پی میدادو مظلوم کربلا امام حسین علیہ السلام سلام دیا۔ اور ایک حسین سلام آیا کہ اجر و ثواب ان کی شب قدر رہی رات پوری عبادت تھی تو ایک ثواب ملے، ایک تو نہیں ملے۔ ایک ثواب۔ تو اجر کو حسین ہی نو۔ ایسے کہا سکے تو صحیح۔ مفاتیح الجنان کھولا سے ٹکا تو صحیح تمام بابرکت دے لکھے ہیں۔ عاشورے دے دے، افضل ترین عمل کے زیارت عاشورہ پڑھا دے۔ تو یہ مفاتیح ٹکانو شیخ چلو، ہوں چلو، ہوں تو عقیق کوشش کر۔ ایتے ہی دے سن۔ عید الفطر بڑی بڑو دے، عید الاضحیٰ۔ یعنی بے ایتو میں بڑی افضل ترین عبادت امام حسین علیہ السلام زیارت۔ شب قدر رات ہی قرآن نازل کن، قرآن پڑھا دیں، لیکن افضل ترین عبادت امام حسین زیارت۔ جمعہ رات ہی افضل ترین عبادت امام حسین زیارت۔ عرفہ دے سن افضل ترین عبادت امام حسین علیہ السلام زیارت۔ یعنی کو ہے ہوتے تھا کہ مناسبت ہے نوش کے سمے حسین علیہ السلام، سلام تو گئی زیارت ہی ثواب اور تاکید نہ بھئی۔ ایسی تاکید کہ یعنی دے زندہ ہن، اے دش ہن، اش شب قدر ہن، اش دین ہن تو حسین ہی نو مجن۔ حسین نے اصل تو دین دی کی نہ اصل۔ حسین نے اصل تو دین کی نہ اصل۔ ایسے کر حسین مرہون منت، حسین علیہ السلام عزاداری، من ہو مرہون منت، انی دے ہن تو، انی دے تو مجا پہلا حسین یاد تھا۔ حسین یاد تھی تو، سوڑ اجر و ثواب کر رہی اور سوڑ آنے سے شکریہ کا ادا ہوئی۔ تو اکثر و بیشتر پہلا مجلس بھی ہوتے ہیں۔ عالمیں کی جیک میں سوچا تھا، اش پہلا مجلس ہیں۔ ٹھیک، آل the first one، بس تبرک کرنا، جیک کم وطن، ہیں، تو بھی جانتے ہیں۔ لیکن بس یہ کم، ایسے برعکس، آخری کے عاشورے تے کوئی رش بچنا، ایسے یقین تو میں مر رہا ہوں۔ لیکن کہ اہم ترین مجلس ہو کہ نہیں، پہلا مجلس ہو۔ تاکہ پہلا کہ وطن خلوص ساج، حسین نوم پر جو وطن، نہ ساج نہ تبرک پر، نہ اعلان پر، نہ جیک پر، اش ذکر ہند دیر وطن، انی خالص یک وطن۔ انی مرحبا تو گئی قابل ایجا کو دنور مس ڈال درانا۔ آخری کو تبرکٹ وان کو علم گنی وان کو کے وہ تو ٹی وی مان ملن تو کو جے گنی وان، نے یہ ران دے رہے وان، اینو کر دے مس میں بھائی تو گئے، ظلم گئے کر دے۔ آج سو ٹائم بھی لیکن مشٹ تو کون نہ سو کر دے، مشٹ مجلس کم کون بن۔ ایسے ایک دن کے عالم کے مجلس تو یہ میا کر مشٹ تو کون نہ تھا تو۔ چڑنو جائے تو مٹ کرتے ہیں۔ تو مٹو تو مجلس تو، بس مٹو تو کون کون ہے۔ تو پہلا جلسہ ایک ہی مٹو تو مجلس تو۔ انی موری کیا ہے مقدمہ نہ تو جگہ بھی ہے۔ ایسے خدمت میں جا ایک مختصر موضوع کی صحیح خدمت جگہ تھا اور اس کے بعد انشاءاللہ تو تاکہ جو سلسلہ وار موضوع کے صحیح خدمت میں جگہ بھی۔ ایک صلوات پڑھا۔